Bismillahirrahmanirrahim. İttifakul uqelai ala ithbatil qedim. İttifaqa aqilmenda ê xwe eqil li ser hebûna qedîm. Yani qedîm ki gere hebe. Tabii ja Müslüman dibên ew qedîm ji Xweda bawer dikin dibên Xweda ye. Û ê ku ji Xweda bawer nakin ew ji xwe tiştên lê bêjin. Hewarê. ومما ينبغي التنبيه عليه تشيك لازم تنبيه بكن أن الماديين متفقون مع الإلهيين في إثبات القديم. مادي جي ماديتçi jî hewarê maddecî jî ittifaqa wan heye bi ê ku îspata Xweda dikin di îspata qedîmê de. Ew ji bên qedîm heye ew ji bên qedîm heye. فإنهم يثبتون مادة قديمة للعالم weka heyula mesela. Hewarê îspata maddekî ji qedîm çünkü dabe bê maddekî qedîm nabe nana divan çê û çê bine kesê bin. وهم مضطرون إلى القول بذلك مجبور فيانه مجبور في قوتين لأنه لو قالوا بحدوث مادة العالم لاضطروا إلى القول بالمحدث لها. Çünkü eğer ku bêjin alem hadise madde alemi bêjin hadise mecbur bêjin gere muhdiski wê hebe û şaşadan gere bêjin Xweda heye. والله تعالى. نور أوجه خداي كما أن الإلهين يثبتون وجود الله تعالى على أوي باجيج بيش عليه. كما أن الإلهين يثبتون وجود الله تعالى القديم شو مثل إلهي يك إثبات خداتكن إثبات وجود خداي نوري. والفرق العظيم بين الفريقين فرقة مزن أنا هدو فرقة دا أن الماديين يثبتون قديما ميتا وهو المادة. بقديم كي قديم كي مريه نا عليمة نا سميعة نا بصيرة نا مريدة نا قادرة نوري. ويسندون وجود العالم على هذا النظام العجيب. جاء إسناد كن. وجود العالم مع هذا النظام العجيب. نوري تبو النظام عجيب. إسناد كن إلى تطور هذا الميت. دبين الميت هنا مرار. نوري أبي بيروح. دبي جا أو بيا. دبي جا دقش بيا أو سريو دا درباز قلش بيش بيا قلش بيش بيا. نوري حتى نكي واچي بيا. وتطور الميت بنفسه أمر يرده العقل. تطورا بري خو. تشتكي عقل ردك وتاب القلوب به الفطرة القول به الفطرة. مثلا فطرة في قولي ردك نوري. فإنه التطور ليس وراءه مطور. تطورك بشتوي مطور كتنة. ومن بديهيات العقول أن المطور للشيء لابد أن يكون حيا عليما قديرا مريدا. نه بديهيات عقلاية إيه تطورات شكي بك جركي مثلا احتياجي با حياته ويها حتى حياة بدأت تشكيدني. كلا عليم به حتى نكي كوزان به چوا أو دوزن هبه هلا هلا. ودوزن يك بعلم چا چه به گره قدير به قوته ويها به نوره گره مريد به گره إرادة بك إرادة نكي چا چه بك كما أن من بديهيات العقول چاش بديهيات عقلاية أن التطور لابد أن يكون وراءه مطور. گره حب اشتهر تطورك گره مطورك هبه يكي وي أو بك وي بيش داب نوره فكما أن المادة التي قالوا بها وفرضوا قدمها هي مادة ميتة. شو أو مادة كو قوتنا وفرس كنا يعني ورا فرزي قدمها فرس كنا مادة كمرية. كذلك هذا التطور الذي فرضوه تطور متخيل متوهم ميت. نوري. أف تطورها نجي أو فرس كنا تطورك خيالية وهمية مرية ليس وراه مطور يمج العقل أو القلب ويحيله. عقل قولي عقل قوي قوتني دافيجه بجة تي مجد خو أبي بابيجه آفي ويحيل محال بنوي يحيل يعني ينسبه إلى المحالية. مفهوم؟ وأما الإلهيون أما إثبات خدات كان فيثبتون قديما حيا عليما مريدا قديرا. يكي وري إثبات كنا وري. يسندون وجود العالم على هذا النظام العجيب. جاء إثبات وجود عالمي تفي في نظام عجيب. نوري يعني وجود كسر في نظام قريب شيء إسناد كن إلى إرادته وقدرته. نوري بل إرادته وقدرته. فالفرق بين الفكرتين فرقنا بين هادو فكرة كالفرق بين الحياة والموت. وكفرقنا بين صابون يعني جيان ومرنيه وبين الحي والميت وكفرقنا بين صاغ مريه صاغ مري. فليعتبر المعتبرون. إيه كان اعتباركم رشقة اعتباركم. إيه كان عبادة بسين الفرقان اعتبار بسين يعني كيجا جيدا ها؟ أبيا شو؟ مثلا. ها؟ مثلا. شو لا نخشي بلا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. وأوي ندي نظيف شو؟ منهاج القصدي.